عليكم، كي راكم غاية؟ لاباس؟ الحمد لله، انا راني في نعمه والحمد لله يا رب العالمين. Bon، جيت اليوم نشارك معكم روتيني البسيط. تنجموا تقولوا روتين، تنجموا تقولوا خرجه. تكونوا هنايا بغيت نشارك معكم مخمر الكرنب. كاين مخلل وكاين مخمر. انا بغيت ندير المخمر بعد ما شفت بزاف les vidéos، بعد ما قريت على هذا المخمر اللي صراحة انا اول مرة غادي نجربه. بصح كي قريت وشفت باللي فيه فوائد كبيرة بزاف للجهاز الهضمي، من بينها القولون العصبي، جرثومة المعده، فيه فيتامينات بزاف، يسمى فيه فايده كبيرة للجسم تاعنا. Alors انا قلت نجربه. هنايا تلاقيت غير هذه الحبة تاع الكرومب. كما تعرفوا باللي ça y est، كما نقولوا الكرومب راه يخرف، ما راهش كاين في ال marché. انا كي رحت ما لقيتهش كاع في ال marché، تلاقيتها غير عند واحد الحانوت وتلاقيت غير هذه الحبة الصغيرة، زعما ما لقيتش. هي يقول لك من الافضل هذاك الكرومب الاحمر، بصح انا ما تلاقيتش الاحمر، تلاقيت هذه وتلاقيتها كي شغل ما راهش جديد جديد، يسمى قلت معليش غير بهذه وكما يقول لك نقضي شغل. Alors انا هذه الحبة كي ديتها ماشي لحقه الكيلو، فيها تقريبا 750 غرام. انا وزنتها في الميزان تاع الدار، تلاقيت فيها 750 غرام. وهذه هي يقول لك 1 كيلو من هذا الكرومب يعادل 2 مغارف كبار تاع ملح. بصح انا كي لقيت فيها 750 غرام درت مغرف ونص تاع ملح. انا هذا الحساب كي شغل اللي طلعته، normalement راني صح ولا راني غالطه في الحساب، معليش صحولي. المهم قلت لكم كاين فرق بين المخلل والمخمر. المخمر يتخمر في الماء تاعو، ما نزيد له حتى اضافه من غير الملح. بصح المخلل يزيدوا فيه الماء، يزيدوا فيه الخل، يزيدوا فيه شحال من حاجه. والمخلل presque كيما هذاك اللي نشروه في الزيت. انا الصراحة ما ناكلش هذوك المخللات اللي نشريهم وكاع هذوك، انا كاع ما ناكلهمش، ما نبغيهمش من غير الزيتون. بصح عرفت باللي فيهم فايده كبيره، خصوصا كي تكون طبيعيه. هذه حاجة باينه، ما كاش كيما الطبيعي. والناس حاليا رجعت للطبيعي، خصوصا كي ولاو الامراض بزاف كما راكم عارفين، الله يعافينا ويعافيكم. المهم بغيت نجرب هذا المخمر تاع الكرومب اللي كما قلت لكم قطعته ونقيته ووزنته، وهنايا شللته وخليته يقطر في كسكاس. ومن بعد كي قطر لي في الكسكاس جبت هذه الصفايه العصاره، بديت نعصر فيه. هذه العصاره تاع السلطه، بديت نعصر فيه حتى ولا ما حتى قطرة ما تزيد لي. درت عليه الملح وبديت نمعص فيه بيديا، كي شغل نمرسه غاية بيديا حتى نخرج منه هذاك الماء اللي فيه. كيما معروف حنا كنطيبوا المرقه تاع الكروم وكل شيء، يقول لك ما تمرقيش بزاف، ما نمرقوش بزاف الماء، على خاطرش كي نديروه هو déjà يطلق الماء تاعو، يسمى يجي طياب نيشان. وكي نديرو الماء بزاف ونديروه هو يزيد يطلق الماء، يسمى الماكلة تجي صامطه تاعها، ما تجيش بنينه. يسمى معروف باللي هو فيه الماء. هنا كي بديت نمعص فيه كي شغل هكا نمرس فيه، اطلق لي الماء تاعه، امتزج لي مع الملح ولا طلق هذاك الماء. هذاك الماء تاعه هو اللي يتخمر به. ونخليه كي شغل في بلاصة فيها الظلمه. انا عندي وين نديره في الظلمه، درته تحت ال potager وبلعت عليه غاية في واحد العلبه، هذيك العلبة زجاجيه. انا عندي غير هذيك العلبة الزجاجيه، هي déjà كنت كي شغل عقمتها، درتها في قدرة تاع ما تغلي وخليتها غلات 5 دقائق ومن بعد قلعتها. بصح ما جيت نقلعها حامية وكل شيء، يسمى دابست معاها. قلبتها وخليتها قطرت ومن بعد بديت نعمر فيها بهذا المكون اللي خدمته. كما تعرفوا حاجة فيها فايده لصحتنا ما نقولش عليها لا، toujours نجربها، خصوصا كيما اللي فيهم les gaz. قال لك مليح les gaz تاع الكرش، الغازات كيما نقولوا، مليح لجرثومة المعدة، مليح المصران، مليح المعدة، مليح القولون العصبي، مناعة في الجسم، فيه vitamine C. يسمى انا كي قريته تلاقيت فيه فايدة كبيرة، تشوكيت من الفايدة اللي فيه، قلت علاش لا نجربه. ومدة تاع التخمير تاعو قالك تقدروا تاكلوه من 4 ايام، تنجموا تاكلوا هذا المخمر تاع الملفوف. ومن الافضل المخمر الملفوف يكون هذاك الملفوف الاحمر، كما نقولوا الكرم الاحمر. بصح انا ما لقيتش، تلاقيت غير هذا، معليش بهذا كي شغل وان شاء الله غير يفيدنا، هذا مكان. المهم انا عمرت هاد الكمية تاع الكرم في هاد البلاره تاع الزجاج. وكي شغل هودتها غاية لتحت، بديت نهود فيها غاية باش تتستف لي وتجي لي كي شغل niveau واحد، والماء هذاك بروحه يطلع الفوقه. ومن بعد انا déjà كنت خليت ورقة تاع كرم، هذيك الورقة غسلتها، ما درتهاش غير هكا، غسلتها déjà في الماء حامي، ما غسلتهاش غير في ماء normal، غسلتها في هذاك الماء حامي غالي ماشي غير حامي، وغطيت بها. هنا راح تلاحظوا بلي تشوفوا بلي نقصت هذيك المرحلة، بصح عاودت صورتها. درتها كيما هكا ودرتها تحت ال potager في بلاصة مظلمة، ما نحلش هذيك البلاصة، ما تنحلش بزاف، وعلى 4 ايام ونعاود نشوفه كيفاش خرج. المهم حاجة تفيدنا وتفيد la santé تاعنا، واي حاجة تكون طبيعية غادي تفيد الصحة تاعنا. وهنايا باشي راه راقد، رانا غير نوضو فيه باش يروح معانا ال manège ما بغاش ينوض. الرقاد ما يبغيش ينوض، والحافة كما راكم تشوفوا راه شوية مسخ، كي شغل هو راه يبدا يطلق الشعر، تعمر شعر، ما بغيتش نغسلها خاطش الحال مازاله بارد، قلت حتى يحمى ونغسل له الحاف تاعو، على خاطرش كي تبدا تحمى الحالة هما مساكين ما يرقدوش، ما يبغوش يرقدوا في الحوفات تاعهم ولا بلايصهم، يولوا يحوسوا يرقدوا غير في الارض وحاجه باردة. قلت حتى لتما ونغسل لها الحافة، ولا بغى يرقد في الارض يرقد على روحه مسكين. انا بغيت نديه على خاطرش يتوغ بزاف، عنده واحد التتويغه spéciale. هنا normalement ça y est لبست قشي ورانا باغيين نروحو destination لل manège. يا حسرة كي كنا نروحو له كنا صغار ونلعبو فيه، وكان يباننا بلي حاجة كبيرة، رانا رايحين للبلاصه مش عارف كاع وين رانا رايحين، حاجة كبيرة ال manège. هنا رانا داخلين مع اللي كان ال week-end، وشتو هادو les 3 jours تاع عيد العمال وكل شيء، يسمى الناس كانت repos، واحد الغاشي معمر ما شاء الله. يسمى اللي بغى يروح ما يروحش بال week-end باش éviter الغاشي، sinon كي يكون فيه الغاشي تاني فيه charme، يكون فيه غاشي فيه les jeux كلشي، ولا ديروا la chaîne وكلشي، راكم عارفين بلي الغاشي فيها la chaîne باش تلعبي jeu عندك ما تقارعي. هنايا البابور الناس راه مقلوب بالتواق، والتجربة انا اللي درتها زوج خطرات تاع البابور وما ننصحش بيها. وكي شغل كاين فرق بين المراة والراجل، الرجال شفتهم كي يطلعوا فيه يلعبوا normal، بصح المراة شوية difficile، صعيب شوية. وهذيك هما التجارب الاولى والتوالا ما نزيدش نلعبه. هنايا العجلة، حنا رانا عاد نتمشيو وندورو نشوفو، حنا وصلنا شوية بكري كان الغاشي مازال ما بداش، sinon vers retard مع الحشيه كاع تعمر حتى اللي ولا ما تامنوش راسكم كي ولا بالغاشي. عفوا، هنايا العجلة الكبيرة راح تدور، ما بغيتش نركبها. وهنا جينا درنا la chaîne على بيت الرعب، رفيده هي اللي بغات، هي اللي حرنت على هذه بيت الرعب. Alors جينا درنا la chaîne تاعنا ورانا داخلين نحكمو باش نلعبو. هنايا رفيده ركبت هي واختي كبيرة، وانا ركبت موراها، ركبت وحدي. Mais sinon normal، زعما ماشي هي اطفال وكلشي تبان لهم بلي حاجة كبيرة ويخوف وكلشي، بصح كيما حنايا normal. Sinon غير هذاك ال son اللي دايرينه الداخل هو اللي اثر، بصح sinon حاجة تجربه مليحة، parce que علاش ت soulager فيها، تضحكي فيها، تفرحي، تلعبي، كي شغل عاودنا رجعنا الطفولة تاعنا. Non ناس كبار، نساء مع ولادهم كاع دخلوا لعبوا، même رجال مع ولادهم دخلوا لعبوا عادي. هنايا sinon انا هاد المناظر ما خوفونيش، بصح هذاك le son اللي دايرينه وكلشي هو اللي يعطيك هذاك التاثير تاعو. هنا لعبنا. كاينه حاجة شوله في ال manège اللي يكون عندها كما نقولوا ولاد وما شاء الله عندها 3 ولا، انا ننصحها ما تشريش، تدي صوالحها، على خاطرش كلشي بال double، كيما قرعه ما صغيرة 5000 دروك، وحده مسكين surtout اللي عندهم دخل محدود، 5000 غادي تكلفها باش تشري لهم كاع قرعه قرعه قرعه. و déjà les jeux صغار 5000 والكبار 10 000، و les chips زايدين بال double، هذيك حلوة الصوف بال double. يسمى هنايا اللي يكون عندها دخل محدود وما تقدرش تشري لهم، وخصوصا الاطفال كي يشوفوا حاجة يسخفوا، من الافضل تدي حوايجها من الدار. لعبنا هذيك ال jeu الثاني هذاك روعه، بغيت نلعبوا هذا التنين، mais هذا التنين كان فيه غاشي، درنا la chaîne وكاع هكا وصبرنا، درنا la chaîne من بعد خسر، قال لك غادي تقارعوا شوية، alors ما قدرناش نقارعوا، déjà عيينا من الوقاف. رحنا شفنا هادو الحيوانات وكل شيء، بصح انا اللي عجبني بزاف الطاووس، ما بغيتش نوخر من قدامه، وقعدت غير نقارع وين يحل هذاك يحل هذا الريش تاعو. الريش على خاطرش صوره فنية، كي حل الريش تاعو الطاوس صوره فنية. انا ما بغيتش نروح منها معايا وفيا، بصح شولا قعدت نقرا غير باغية نشوف هذاك المنظر تاع كي يحل هذاك الريش تاعو الصورة الفنية، mais ما حلاش طول والو ما حاش. ايا رحت قلت la prochaine fois ان شاء الله. هنايا هذا ال jeu اللي لعبناه هذا كارثة، هذا تخرجي ما تعرفي لا droite من gauche، تخرجي متخالفه. رفيده قالت لي ça y est دخت. لعبت هنا غير انا ورفيده اختي كبيرة خافت. درنا la chaîne ورانا داخلين. هنا راكم شوفوا دخلوا بالحساب، زعما حساب نيشان على حساب البلايص، بصح شوالا الناس داخله تجري. والله غالب حنا les Algériens عندنا ال charme في هذه الحاجة، malgré على بالنا بلي كلشي نيشان، كلشي بالحساب، كلشي ببلاصه، بصح عندنا لو كان ما نجروش، كان ما ندحسوش، كان ما ندامروش، ديك الحاجة كاع ما فيهاش ال charme. الله غالب حاجة spéciale. هنايا رفيده دخلت بعد قالت لي لا روحي انتي منا، خاش لو كان الدور بينا وتنقلب انتي غادي طيحي عليا. قالت لي لا انا نطيح عليك ماشي انتيا. خممت لها قبل ما نخمم لها انايا. احنا راها عادة باديه، هنا عادة البديه. انا صورت بصح كي بدات تخفاف ما نقدرش نصور، c'est impossible. الا شديت روحي راني غاية. بصح شوالا خرجنا منا بحين قرزينا ما نقول لكمش، وخرجنا نتخالفوا دايخين، ما عرفنا ال droite ما عرفنا ال gauche. هنايا هذه اللعبة لعبتها غير رفيده، انا كنت حاسبه بلي ما يلعبوهاش الكبار، finalement شفت الكبار يلعبوا كلشي. هذه استرخاء relaxation نيشان، استرخاء فيها ال calme، ما فيها لا حس لا تواغ لا والو. وهنا راهم يلعبون بعدا يبداو يطلعوا هذوك les balançoires. وهنايا شرينا شوية les chips وشوية حلوة الصوف بغاتها رفيده. انا ما ناكلش بزاف الحلاوة، mais نبغي les chips، surtout هذا الشيبس المالح، شيبس مهبول، وهذا المالح نبغيه. وفي نهاية الفيديو نتمنى يكون عجبكم، بقالي غير نقولكم الى اللقاء.